كما بول ان بيا غردني ان يكون بيكوته نعم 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 भाई वेण ना थन बताओ थे मारा देरा नो सुगो भाई मारो वेण ना दुए मारा देरा नो बताओ दुए भाई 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 दे भाई कजिक भाई कमा आ बताओ मारो रामपुर मन राखतो हो भाई बापू बापू भाई तेर से كوكمان دوشيارو لاغي امر ماتا روما سو بھائی ہم دیکھت نہیں کوئی ہوئے تو بھائی کیا مت ہاں بیٹا بھائی پوچھوانا بھائی کہہ رہے کہ ماتا نے کوک کال پوچھوانا کہہ رہے ہاں سو میں رات لگا کان بھائی ابو اٹلا ورا پہلا ادھر انا اوئے بھائی کماٹن ماں کوئی مارا روم بولتا ہوئے کلا بھائی مو بابا نے ماتا کہ اے مرا بربو زو بھائی کما کہ تارا زو زویلا پڑیا